جی میر بانک، SIFC اونا کڑد انت ءِ، سرمایہ کاری ٹی او انت سہولت ایتک؟ ہندن کہ ارے صوبائی و وفاقی اسٹیک ہولڈر تا اوفتے کہ ارے نمائندگی ارے، ہرا وخت کمیٹی نا درجہ بندی نا ہیت و گپ مرے تو کہ ارے ایگزیکٹو کمیٹی، ایپکس کمیٹی، عمل درآمد کمیٹی، دافتا کہ ارے کوشست ہندادے کہ سرمایہ کاری ٹی کہ ارے انت سہولت مننگ کیک، نن زیادہ آن زیادہ سہولت ایتن، دنکہ زراعت نا پڑ ءِ ہرن اوٹی کہ ارے سرمایہ کاری زیادہ مننگ کیک ننا ملک اٹی۔ اوڑتون اوار نن ہرن کہ لائیو اسٹاک نا زی آ کہ ارے انت کاریم مننگ کیک، اوڑے کہ ارے انت سرمایہ کاری اور سہولت تننگ مننگ کیکک۔ اور اوڑتون اوار اوار نن ہرن کہ ننا ملک پاکستان نا خشک فروٹ مرے یا ایہن انگا فروٹ آک مریرک، اریر تو بھاز ذائقہ دار۔ پیشن نا ملک اٹ ہرا وخت کہ دا کارہ دافتا کہ ارے اسہ گچینو کہ ارے منڈی تیٹی سودا مریرہ اور کہ ارے گچینو پیسہ اس ٹی ہرا وخت کہ ارے دا عالمی منڈی ٹی کہ ارے گچینی ٹی رسینگرہ۔ تو ہندن کہ ارے سرمایہ کاری یعنی کہ ننا ملک پاکستان اٹی گچینی ٹی مننگ کننگ کیک، ننا ملک نا گچینو موسم اسے اور کوشست ہندا مرے کہ سرمایہ کاری تینا ملک اٹی کین۔